আসসালামু আলাইকুম ওরহমতুল্লাহি ওয়াবারাকাতুহ। প্রিয় দর্শক মণ্ডলী, আজকে আমরা শুরু করছি তাইসিরুল কোরআন কায়দা এর পঞ্চম পাঠ। তো আর দেরি না করে শুরু করছি, আপনারা আমাদের সাথেই থাকুন। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. رحيم. رحيم. طالم با. طالم با. قف تالم. قف تالم. صاد ميم دال. صاد ميم دال. جيم ها را. جيم ها را. قف لم ميم. قف لم ميم. سين ها ميم. سين ها ميم. تا جيم دال. تا جيم دال. عين قف دال. عين قف دال. خا با را. خا با را. نون عين تا. نون عين تا. تا. شين فا عين. شين فا عين. فا ضاد لم. فا ضد لم. ضاد حا كف. ضد حا كف. ميم سين جيم دال. ميم ميم سين. ميم سين جيم دال. ميم سين جيم دال. ميم سين جيم دال. فا صاد لم تا. فا صاد لم تا. لم عين لم كف. لم عين لم كف. ثا قف لم تا. فا ثا. سا قف لم تا. ثا قف لم تا. فا ثا. سا لم. ثا قف لم تا. فا قف لم تا. ثا سا قف قف لم لم تا. تا. ثا قف لم تا. سا قف لم تا. عين لم قف تا. عين لم قف تا. نون عين ميم تا. ميم نون نون عين ميم تا. نون عين ميم تا. نون عين ميم تا. جيم عين لم نون. جيم عين لم نون. يا فا عين لم. يا فا عين لم. يا قف يا نون. يا قف يا نون. نون با طا شين. نون با طا شين. كاف لم ميم تا. كاف لم ميم تا. كاف لم ميم تا. كاف لم ميم تا. ঠিক আছে, আজকে 4 হরফের অক্ষরগুলো চেনা আমাদের শেষ হলো। আগামীকাল থেকে 5 হরফের অক্ষর চেনা শুরু হবে। ঠিক আছে, আজকের মতো বিদায় নিচ্ছি। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।